خضدار ءَ زالبول ءِ مبینہ آوار جنگ ءِ ہلاپ کہول ءِ مردماں گوستگیں روچ ءَ چہ کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا زہرشانی نندانک برجاہ داشتگ۔ دگ بند بوگ ءِ سبب ءَ مسافر جیڑہانی آماچ آں، چوشکہ دگ ءِ سرا گاڑیانی دراجیں قطار لگتگ۔ خضدار ءَ گوستگیں روچ ءَ جنک ءِ آوار جنگ ءِ ہلاپ بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ روانک کشگ بیتگ۔ روانک شہید چوک ءَ گوزان ءَ آزادی چوک ءَ آسر بیتگ۔ مہلوک ءِ مزنیں کچ ءَ روانک ءَ بہر زرتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ اگاں ویل ءَ ہواریں مردم دزگیر کنگ نہ باں، تیوگیں ضلع ءِ مزن دگ ءَ بند کنیں۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ڈپٹی اسپیکر غزالہ گل ءِ سروکی ءَ بندات بیتگ۔ دیوان ءَ پرنس آغا عمر احمد زئی ءَ خضدار ءَ ہسما جتک ءِ آوار جنگ ایر جتگ ءُ گوشتگ، 17 سال ءِ جنک ءِ آوار جنگ کجام امن ایں؟ جنک ءِ آوار جنگ ءِ سبب ءَ آئی ءِ کہول ءِ مردماں قومی شاہدگ بند کتگ۔ بلوچستان ءِ روایت ءَ چشیں گام ایر جنگ ءِ قابل ایں۔ جنک ءِ بازیابی درگت ءَ جرگہ برجم داریں، جبکہ ڈاکٹر مالک بلوچ ءَ گوشتگ، انتظامیہ آوار جنگ ءِ حوالہ ءَ ہچ نہ گوشگ ءَ ایں۔ مئے مردم زہرشانی کنگ ءَ اَنت، چریشی ءَ اسمبلی ءَ نہ نندیں۔ وش نیوز ءِ سرا ہال شنگ بوگ ءَ پد شہید عبدالغفار سیال کرکٹ گراؤنڈ ءَ اوشتاتگیں آپ ءُ رستگیں کاہانی ساپ کنگ ءِ کار بندات کنگ بیتگ۔ ڈپٹی کمشنر نصیر آباد ءِ پرمان ءَ پد گراؤنڈ ءِ کار بندات بیتگ۔ کمیں روچ ءِ تہا گراؤنڈ سرجم ءَ فعال بیت۔ کراچی ءَ 3 فروری ءَ بیگواہ بوتگیں 20 سالی ورنا الیاس لٹ کٹ ءَ پد اسپتال ءَ علاج ءِ نیام ءَ بیران بیتگ۔ آئی ءِ کہول ءِ مردمانی گوشگ اِنت کہ آ 3 فروری ءَ آوار جنگ بیتگ۔ آ بورڈ بیسن پارک ءَ مارا ٹپی ءِ جاوراں دست گپتگ۔ چریشی ءَ پد آ اسپتال ءَ برگ بیتگ۔ اسپتال ءَ علاج ءِ نیام ءَ بیران بیتگ۔ جیکب آباد ءِ دمگ تھانہ صدر ءِ سیمسراں مولا داد ریلوے ٹریک ءِ نزیک ءَ دو ٹولیانی نیام ءَ جنگ ءُ چوپ ءِ سبب ءَ 10 مردم ٹپی بوتگ۔ ہال رسگ ءَ پد پولیس ویل ءِ جاہ ءَ سر بوتگ، دوئیں ٹولیانی نیام ءَ جنگ ہلاس کتگ ءُ ٹپی اسپتال ءَ سر کتگ۔ شہداد کوٹ شہر سرجم ءَ گند ءُ گسڑ ءِ آکوٹ جوڑ بوتگ۔ شہر ءِ گیشتریں دمگاں گند ءُ گسڑانی سبب ءَ مہلوک جتا جتائیں نادراہی ءِ آماچ ایں۔ شہر ءِ صفائی ءَ میونسپل کمیٹی سرجم ءَ بے سوب ایں۔ سندھ ہائی کورٹ ءَ پیکا ترمیم ایکٹ 2025 ءِ ہلاپ درخواست قابل سماعت بوگ ءِ سرا دلائل لوٹ کتگ۔ چیف جسٹس سندھ ہائی کورٹ جسٹس محمد شفیع صدیقی ءِ سروکی ءَ دو باسکی بینچ ءَ پیکا ترمیم ایکٹ 2025 ءِ ہلاپ درخواست گوش داشتگ۔ کیس گوش دارگ ءِ نیام ءَ درخواست ءَ پیکا ترمیمی ایکٹ 2025 ءِ دو شق 2R، 260A challenge king بیتگ۔ حکومت ءَ یک رندے واتر پی ٹی I ءَ مذاکرات ءِ پیشکش کتگ۔ اسپیکر قومی اسمبلی ایاز صادق ءَ وتی گشتانک ءَ گوشتگ کہ مذاکرات ءِ واستہ ہمک وہد ءَ در پچ آں، بلے مذاکراتی کمیٹی تحلیل نہ بوتگ۔ پیسریگیں مزن وزیر نواز شریف ءَ گوشتگ کہ اللہ ءِ شکر ایں کہ پاکستان ءِ تنزلی نیمگ ءَ سفر دارگ بیتگ، نیت شر بی، کار ہم شر باں۔ آئی ءَ گوشتگ مخلوق خدا ءِ خدمت درستاں چہ مزنیں عبادتے۔ معاشی گہتری ءُ گران نہادی ءِ کمی ملک ءُ راج ءِ گہتری ءِ نیمگ ءَ اشارہ۔ پیپلز پارٹی ءِ سینئر رہشون سید خورشید شاہ ءَ گوشتگ، یک سال ءِ مقابلہ ءَ ملک ءِ جاورحال نوں گہتر آں، گران نہادی ءِ کمی بوگ بندات بیتگ۔ پیپلز پارٹی ءِ دور ءِ حکومت ءَ فارن پالیسی ءِ گہتری آرگ ءِ نارا کینال 2 کلومیٹر پختہ بیتگ، اے سال روہڑی کینال ءَ پکا کنیں۔ سکھر بیراج ءَ چہ درتکگیں درستیں کینالز پختہ کنگ باں۔ بانی پی ٹی I وکیل فیصل چوہدری اڈیالہ جیل ءِ ڈن ءَ چہ دزگیر کنگ بیتگ۔ بنشون ءِ ردا فیصل چوہدری گوستگیں روچ ءَ جیل افسران عمران ریاض ءَ گوں دپ جاکی بوتگ، چرشی ءِ سبب ءَ مروچی فیصل چوہدری اڈیالہ جیل ءِ ڈن ءَ چہ دزگیر کنگ بوتگ۔ پشاور ہائی کورٹ ءَ نو گار ءُ بیگواہیں مردمانی درخواست گوشدارگ ءِ نیام ءَ ڈپٹی اٹارنی جنرل ءَ گوشتگ کہ ہپت گار ءُ بیگواہیں مردماناں صوبہ ءِ گورا نہ بنجاہ ءَ۔ پشاور ہائی کورٹ ءَ نو گار ءُ بیگواہیں مردم ءِ درگت ءَ جسٹس اعجاز انور ءَ کیس گوش داشتگ۔ ایڈیشنل ایڈووکیٹ سید سکندر حیات ءُ ڈپٹی اٹارنی جنرل عبیداللہ انور آمیدگس ءَ پیش بیتگاں۔ آل پاکستان جیمز اینڈ جیولرز ایسوسی ایشن ءِ ردا سور ءِ یک تولہ ءِ نہاد ءَ 1346 کلدار ءِ گیشی ریکارڈ۔ آئی پد یک تولہ سور ءِ نہاد 3,00,046 کلدار داں سر بیتگ۔ ایسوسی ایشن ءِ ردا 10 گرام سور ءِ نہاد ہم 1154 کلدار ءِ گیشی ءَ پد 2,57,241 کلدار داں سر بیتگ۔ خضدار ءَ سلاہ بندیں مردماں تعمیراتی کمپنی ءِ سرا ارش کتگ۔ ارش ءَ درستیں مشینری آس جنگ بوتگ۔ بنشون ءِ ردا خضدار ءِ دمگ گریشہ جارجی ءَ تعمیراتی کمپنی ءِ سرا سلاہ بندیں مردمانی ارش ءِ سبب ءَ درستیں مشینری، ٹریکٹرز ءُ ایکسکیویٹرز تباہ بیتگاں۔ ارش کنوک ہما موہ ءَ تتکگ فرار بوتگ۔ بلوچستان ءِ گیشتریں ضلعاں مروچی موسم سارت ءُ ہشک بوگ ءِ گمان اِنت، چشکہ کوہانی سرا گیش سارتی ءِ گمان اِنت۔ مغربی ضلعاں جمبریگاں۔ محکمہ موسمیات ءِ ردا گوستگیں روچ ءَ کوئٹہ ءَ کم از کم درجہ حرارت -6، گوادر ءَ 10، کلات ءَ -6، تربت ءَ 9، سبی ءُ نوکنڈی ءَ 6 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ صوبائی دارالحکومت کوئٹہ ءَ پیر محمد دگ ءَ تیرگواری ءَ چہ مردمے بیران بیتگ۔ بنشون ءِ ردا صوبائی دارالحکومت کوئٹہ ءَ ناشناسیں موٹر سائیکل سواراں تیرگواری کتگ۔ تیرگواری ءِ آسر ءَ 55 سالیں مردمے بیران بیتگ، چوشکہ اے ویل ءَ پد ملزم تتکگاں۔ جون سول اسپتال کوئٹہ ءَ برگ بیتگ۔ سپریم کورٹ ءِ آئینی بینچ ءَ آفیشل سیکرٹ ایکٹ ءُ آرمی ایکٹ ءِ ترامیم کیس ءَ بانی پی ٹی I درخواست ءِ سرا جتگیں اعتراض کالعدم قرار داتگ۔ کیس جسٹس امین الدین خان ءِ سروکی ءَ پنچ باسکیں آئینی بینچ ءَ گوش داشتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ آمیدگس ءَ درخواست قابل سماعت بوگ ءِ سرا دلائل لوٹ کتگ۔ آئینی بینچ ءَ گوشتگ، ساری ءَ ہائی کورٹ ءَ چہ پرچا رجوع نہ کتگ۔ خیبر پختونخوا ءِ ضلع شمالی وزیرستان ءَ سیکیورٹی فورسز ءَ کاروائی کنان ءَ 12 خارجی ناشرکار جنگ بیتگ، چوشکہ دو نیمگی تیرگواری ءَ چہ لانس نائیک محمد ابراہیم شہید۔ I S P R ءِ ردا 5 ءُ 6 فروری ءِ نیامی شپ ءَ سیکیورٹی فورسز ءَ شمالی وزیرستان ءِ ضلع حسن خیل ءِ دمگ ءَ خوارج ءِ موجودگی ءِ چیریں ہال ءِ سرا آپریشن کتگ۔